کتنے لڑیندے پئے؟ ساری کوئی منع کونی، 300 ݙتی ونڄو۔ اے ٹوٹے ہوئے، ٹوٹے۔ ملک کے ہاتھ۔ پہلا کرو، کتنے ریٹاں تے چاہیدا ہے؟ پہلا لڳدا ہے 250۔ پہلا، پہلا۔ اے کتنے کݙاں لوڈ تھیندا پیا؟ تریجھا کہ چوتھا۔ تریجھا، چوتھا۔ میلہ کیا تک رہسی؟ السلام علیکم، کیا حال ہے فالوور، ہیلو ویور، ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں تہاݙا ہوسٹ ملک ممتاز حسین اور تساں یوٹیوب چینل ݙیہدے پئے وے ممتاز شام نوتک۔ نیو ولاگ دے نال حاضر خدمت ہاں۔ اڄ میں اپݨے بٹھے دے اتے میں موجود ہاں، بٹھے دے اتے فیاض ٹھیکیدار اس کروایا ہے گݙاں دا میلہ، تے اس میلے دے اتے میں پہنچ ڳیا تے میں کہ اپݨے ویوراں کوں، اپݨے دوستاں کوں اس دی انجوائے کرواواں اور اس دا یعنی کہ میلہ ݙکھواواں گݙاں دا۔ ٹھیک ہے جی، ساݙے کلچر اچ، ساݙے یعنی کہ نا دیسی ماحول اچ اے بڑا یعنی کہ نا منفرد پایا ویندا ہے، جیکوں لوگ بڑے شوق نال ݙیہدن۔ اور اے اوہے آندن جیڑھے بٹھاں دے اتے ریڑھیاں والے کم کریندن نا، اے اوہے ریڑھیاں اپݨے گھن کے تے اتھاں جناب الامنا چاڑھی تے چڑھا ویندن۔ کہیں ریڑھی دے اتے 200 اٹ، کہیں ریڑھی دے اتے 300 اٹ، جیویں جیویں گݙاں دا حساب ہوندا ہے۔ بھئی گݙوں چنڳا زور چھکݨ والا ہے، طاقتور گݙوں ہے تاں اوندے پچھوں زیادہ it load کرن ریڑھی دے اتے، تے جیڑھا یعنی کہ گھٹ وزن چھکیندا اوندے پچھوں گھٹ۔ بس دول شول دا نظام ہی ہوندا ہے، بندے خوش خوش تھیندن۔ بس انہاں کوں جناب الامنا خوشی دیاں کپڑے شپڑے پویندے گݙاں کوں، اور فیاض حسین رکھا ہویا انعام، جیڑھا گݙوں جیسی اوکوں اے انعام اس گݙاں کوں ݙیسی جیڑھا یعنی کہ فائنل آسی۔ ٹھیک ہے جی، سارے ݙینہہ دا اے شغل ہے۔ اپݨے جتنے وی تھپیرے ہن، سارے دیسی ماحول والے سرائیکی لوکل سارے اتھاں موجود ہن تے او میلہ ݙیکھݨ آئے کھڑوتن۔ تے میں تہاکوں اے سارا میلہ ݙکھاوݨا چاہنداں، میرے نال نال رہسو، ویڈیو کوں سکپ نہ کریسو تے تہاکوں انشاءاللہ بڑا مزہ آسی، بڑا لطف آسی۔ ساݙے حساب وچ، ساݙے یعنی کہ کلچر وچ ایکوں بڑا منفرد میلہ کوں پایا ویندا ہے۔ تے اتھاں بڑے لوگ پچھوں ݙیکھو، لوگ بڑے آئے ہوئے ہن میلہ ݙیکھݨ واسطے تے اپݨے اپݨے گݙاں کوں گھن کے تے اتھاں پہنچے ہن بٹھاں والے، ٹھیک ہے۔ تے تہاکوں سارا نال تعارف وی کرویسوں اور گپ شپ وی ہوسی اور تہاکوں ݙکھیندے ہیں مکمل میلہ تے بڑا تہاکوں لطف آسی۔ ڄلدے ہیں میلے والے پاسے۔ عوام دی واسطے کرا رہے ہیں تفریح کے لیے۔ یہ عوام دی تفریح واسطے میلہ رانا فیاض دی طرفوں انہاں دے بٹھے دے اتے منعقد کیتا ڳیا ہے۔ مزدوراں واسطے، مزدوراں دے انجوائے، مزدوراں دے تفریح واسطے میلے دا انعقاد کروایا رانا صاحب۔ رانا صاحب the great. Rana صاحب نے بہت اچھا قدم تفریح واسطے اٹھایا ہے۔ اساں مزدوراں واسطے کرایا، چلو بھئی عوام واسطے۔ اچھا، اتھے آیا تے اہتمام کیتا تے مطلب اے شغل میلے، انہاں دیاں محبتاں، بڑا لوگ کٹھے، اساں وی آ کے شغل ݙٹھا، کافی انجوائے کیتا، مزہ آیا۔ ہاں ہاں۔ سارے یعنی کہ دیسی ماحول نال اے بہت زبردست دیسی، اے دیسی کلچر ہے۔ دیسی کلچر ہے۔ بھٹھاں دے اتے اس چیز دا بڑا انجوائے کریندے۔ انجوائے کریندے۔ کوئی گݙ جیتا شیتا ہی ہے یا حالے؟ اے اس بارے اساں علم نہ رکھے نے، لیکن بس شغل چنڳا ہے۔ شغل چنڳا ہے، تھوڑی دیر تے بس پتہ لڳ ویسی کیڑھا گݙ جیتا ہے۔ اچھا، وت ایندا کوئی سیکنڈ انعام، فرسٹ انعام، او ہی ہوندا؟ انعام انشاءاللہ ہوسی۔ اچھے انعام، اچھے انعام۔ تے او جیڑھا انعام تساں آپ جیب ݙیندے پئے وے یا کوئی انہاں ݙتے فیس ہوندی؟ اپݨے اپݨے جیب وچ۔ کتنا انعام فرسٹ ہے؟ بس جو جتنا ہوسی، 5000، 7000، جو ہوسی۔ جتنی حوصلہ افزائی ہوسی۔ ٹھیک ہے۔ باقی بات انشاءاللہ ملسوں۔ ہاں، ٹھیک ہے، مہربانی۔ ٹھیک ہے، مہربانی۔ پہنچ ڳئے ہیں جی میلے والے گراؤنڈ اچ، جتھاں یعنی کہ گݙاں اٹ لوڈ کر کے تے چاڑھی تے چڑھیندے پئن۔ تے اے یعنی کہ انہاں دے ایندے واسطے کوئی جلیبیاں شلیبیاں والے وی، پکوڑاں والے، چاہ والے، یعنی کہ سٹال لڳے پئن۔ تے اگر کہیں کوں بکھ شکھ لڳے تے اتھوں جلیبیاں، چاہ، پکوڑے وغیرہ، سموسے شموسے آرام نال کھا سڳدے۔ چاچا جی، کیا حال ہے؟ ٹھیک ہے۔ کیا حال ہے چاچا جی؟ ٹھیک ہے، ٹھیک۔ طبیعت صحت ٹھیک؟ ٹھیک ہے۔ کتھوں آئے ودے وے؟ اے اتھوں کداݨے۔ انجوائے کرویندے ودے وے میلے دی؟ بس نہیں، نہیں۔ خوشی تھیندی پئی؟ اے شغل ہی ݙیہدے ودے۔ او شغل ݙیکھݨ آئے ودے وے نا، مزہ آندا پئی ہے؟ ہاں، بس چس آ۔ گزارا ہے کہ چس آندی پئی ہے؟ بس تاں ݙیہدے کو نہیں۔ اچھا۔ ایویں نکمے چ بڑے بس ٹر پیو۔ پتہ بال نے گݙاں۔ سارا گݙاں نال شوق ہے۔ اچھا۔ یار، ہک لطف آندا پئی، مزہ آندا پئی؟ نہیں، نہیں، مزہ شزہ کوئی نہیں، اساں تاں ایویں ٻاہر آئے۔ واہ، اتھاں توں کیا کرݨ آئے ودے؟ بس شغلی طور۔ ایویں کتاں دے پیر ملݨ آئے ودے؟ شغلی طور آئے ودے، بس۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ شکر ہے۔ کیڑھے علاقے چوں آئے ودے؟ کروڑ والے سے۔ مزہ آندا پئی؟ جی، مزہ ݙاڈھا آندا۔ تہاݙا اپݨا گݙیں نال آئے ودے؟ نہ، اپݨا کنا کائنی، ویسے آئے ودے، ݙیکھݨ آئے ودے۔ ݙیکھݨ آئے ودے کروڑ چوں؟ جی۔ اچھا۔ اے میلہ کتنا ݙینہہ پہلے تہاکوں پتہ لڳا جو اس وار میلہ ہے؟ اے ساکوں 8، 10 ݙینہہ توں پتہ ہے پیا۔ اچھا۔ جی۔ بھئی اتھاں میلہ ہے؟ جی۔ تے اتھے میلہ تھیندا رہندا کروڑ والا؟ اتھے تھیندا رہندا۔ اچھا، وت اتھاں ہور کیویں لطف آندا پیا کوئی؟ ہاں، بڑا لطف آندا پیا۔ گݙاں شݙاں کوں اتے چاڑھی تے چڑھا ہے؟ نہ، ہݨ چڑھدے پئے۔ اچھا۔ ہاں۔ چنڳا گݙو اتھاں کیندا آیا ودا، مشہور گݙو؟ حالے کوئی پتہ کائنی۔ حالے اندھارے دا ہتھ ہے؟ اندھارے دا ہتھ۔ کیا حال ہے؟ ٹھیک ہے۔ طبیعت صحت ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ حال سݨاؤ۔ حال ٹھیک ہے۔ میلہ ݙیکھݨ آئے ودے؟ اے بانی ہن میلے دے۔ بانی کون ہے؟ اے نے۔ کیا ناں ہے جی تہاݙا؟ قیصر عباس۔ قیصر عباس۔ کتھوں آئے وے؟ توں گھرے توں۔ اچھا، گھرے توں۔ جی۔ میلہ تہاݙا زیر سرپرستی تھیندا پئے؟ جی۔ کہ مشہور گݙو اتھاں کیڑھا ہے، یعنی جیڑھا زیادہ اٹاں چھکݨ والا ہے؟ مشہور۔ کیڑھے مالک ہے؟ غلام عباس۔ غلام عباس بلوچ۔ او غلام عباس، او تاں نہیں گنجا؟ ہاں، گنجا۔ کتنی اٹ اوندا گݙو چھک گھندا ہے؟ فائنل تھی تقریباً 600 سی وچ۔ 600 تے۔ ہاں۔ تے ایندا انعام شنعام ہی ہوندا ہے؟ ٹھیکیدار ݙیوݨے 50,000۔ 50,000؟ جی ہاں۔ جیڑھا فائنل آسی؟ ہاں۔ تے سیکنڈ انعام ہی ہوسی؟ ہاں، سیکنڈ 10,000۔ سیکنڈ 10,000 تے فرسٹ 50,000۔ بڑی ڳالھ ہے یار۔ او تاں میکوں آہدا پیا 15,000 ݙیساں۔ کون؟ فیاض آہدا پیا؟ سبحان اللہ، میں 50۔ انٹرویو کیتا ہے نا۔ اوں آکھے میں 50,000 انعام، 50,000 مکا ہوئے تے۔ 50,000 مکا ہوئے۔ فائنل والے گݙاں، تیرے گݙاں 50,000 انعام نہیں ݙیوݨا چاہیدا۔ السلام علیکم۔ کیا حال ہے جی؟ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ تعالیٰ شکر ہے۔ کتنا یعنی کہ تہاݙا گݙو اٹ چھک گھنسی؟ پتہ نہیں، 600-700 تاں چھک ویسی۔ اچھا۔ ہاں۔ تے کتنا عرصہ تساں اوندے پہلے تیاری کروائی ہے گݙاں دی؟ تقریباً 6 مہینے تھی ڳئے۔ کش کش کھویندے رہے؟ بڑیاں شئیں کھویندے، داݨے کھویندے رہے، چھولے کھویندے رہے۔ ستھرا گھیو؟ ہاں۔ ڈالڈا گھیو؟ ڈالڈے کوں لعنت کر۔ ستھرا گھیو؟ ہاں۔ اچھا، 600 دی امید ہے بھئی 600 گݙو چھک ویسی۔ چھک ویسی، اللہ دے حکم۔ اڳے اس توں پہلے کوئی چاڑھی شاڑھی چڑھائی ہے؟ ہاں، چڑھائی ہے، ݙو ترے چڑھائی ہے۔ چڑھائی جیت ڳئی ہے؟ ہاں۔ اچھا، اللہ کریسی تہاکوں، اس دی وی تہاکوں اللہ خوشخبری ݙیسی۔ شکر ہے۔ کامیابی ݙیسی۔ ٹھیک ہے جی، مہربانی۔ اچھا۔ ہاں؟ یوٹیوب۔ ہاں۔ تیکوں پورا پاکستان ݙیکھسی۔ حالانکہ توں ایں قابل نہیں۔ اے لڳے ہوئے ہن جی انسٹال۔ چاچا، کیا شے کریندا ٻیٹھے؟ ناں لکھدا پئیں؟ چوکھے پیسے گھن تاں ہک ناں لکھائی دے۔ 100 روپیہ۔ ایندی وارنٹی شرنٹی ہے؟ کتنی وارنٹی ہے؟ اے جی 100 روپیہ گھندا ہے تے اے بڑا ݙیندا ہے، ناں لکھ ݙیندا ہے۔ کیا بات ہے جی، زبردست۔ ٹھیک ہے جی، مہربانی۔ گݙاں ریڑھیاں لوڈ تھیندیاں پئین اٹاں دیاں، تے پچھدے ہیں انہاں کولوں ݙکھاݨ کتنی کتنی اٹ۔ ہاں، گݙو بالکل تیار ہے، ریڈی ہے، تے نال گھدی کھڑوتن چھݨکݨا۔ ہاں۔ تیری خیر۔ گݙو بھئی 40 تے چڑھ ڳئی ہے۔ کتنی اٹ آئی؟ کتنی اٹ آئی؟ 350 تے 40 تے گݙو بھئی چڑھ ڳئی ہے۔ تے ہݨ اوندی حوصلہ افزائی واسطے بندے ویندے پئے ہن، دول شول گھدی ویندے نال۔ گݙاں کوں خراج تحسین پیش کریسن۔ ہاں، ہاں۔ اے گݙو جی 40 چڑھ ڳئی ہے جی، 350۔ اے سارا ماحول، اے سارا دیسی، فل دیسی ماحول۔ ایندا گݙو جی 350 تے 40 چڑھ ڳئی ہے۔ ہݨ دولیاں کوں ویلا شیلا ݙیندے پئن تے بڑی خوشی دا اظہار کریندے پئن۔ اے ہے جی او چاڑھی جتھاں 350 تے گݙو چڑھے۔ ہاں، ہک چاڑھی ݙکھا ڳئے۔ اے ہے چاڑھی جی، جتھاں گݙو 350 تے چڑھا ہے۔ چاڑھی بڑی سخت بݨائی نے۔ ہاں۔ میں کیوں، میں کیوں؟ بندہ نہ ٹی وی چلدا پئے۔ اور تلے رہ کھڑو۔ میں کیا کراں؟ ڳالھ شالھ ݙسا، گپ شپ انجوائے کرݨے ویندے میلہ۔ میکوں گپاں نہیں آندیاں۔ کیڑھی جاہ توں آیا ویندے؟ اے تاں پتہ ہوسی توں کیڑھی جاہ توں آیا ویندے؟ کنداݨے توں آیا۔ کنداݨے توں آیا۔ تے اپݨا گݙو شݙو ہے؟ کوئی نہیں، کوئی نہیں۔ تے اتنا بعد کتا دے پیر بنانا ویندے۔ اتنا توں کیا کرݨا ویندے؟ ایویں شغل میلے تے آئے ودے ہاں۔ ایویں شغل میلے تے آئے ودے ہاں۔ نہیں، نہیں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ کوئی مسئلہ نہیں۔ کیا ناں ہے تیرا جی؟ غلام مرتضیٰ۔ غلام مرتضیٰ۔ نہ، اچھا ہے، کم بغیر تاں۔ تساں کتھوں آئے ودے؟ اساں کنداݨے چوں۔ کنداݨے چوں؟ جی ہاں جی۔ گݙو شݙو ہے؟ گݙو شݙو کونے آئے۔ انجوائے کرݨ آئے ودے میلہ؟ ہاں، انجوائے کرݨ۔ باقی بٹھے تے تھپیر کریندے رہندے وے یا بٹھے؟ نکاسی، نکاسی۔ اچھا، نکاسی کر، کیڑھے بٹھے؟ صحیح، فیاض والے۔ اچھا، فیاض والے۔ اے میلہ کون کرویندا پئے؟ پتہ نہیں۔ نہ تیکوں میلے دا پتہ ہے، نہ تیرا گݙو ہے، نہ تیکوں اے پتہ ہے بھئی میں اتھاں کیویں آواں دا۔ اس بٹھے تے کم کریندا تے اے وی پتہ کوئی نہیں میلہ کیا کرے۔ تیرا نیک تے کرائی پئی میلہ فیاض۔ ہاں۔ فیاض تیرا میلہ۔ زیادہ توں زیادہ جیڑھا ہے۔ بھائی، صبر چا کرو ہک منٹ ہݨ۔ حوصلہ تاں کر چا۔ کیوں پھڑدا ہے؟ ہاں۔ میں اے پچھدا پیاں، تیکوں پتہ ہوسی بھئی زیادہ توں زیادہ جیڑھا گݙو ہے، او کیندا اتھاں آیا ودا جیڑھا زیادہ توں زیادہ اٹ چھکے؟ عباس، عباس، عباس دا۔ ݙسا، منہ کوڑی تے ہوئی کو کیتے چا۔ میکوں پتہ ہووے تاں ݙساں۔ ارے آ ہوکا ݙے کوئی۔ میں کس دے ہوکے ݙیواں؟ تاں جلیبیاں وچیندا کھڑاں۔ اچھا، کوئی نہ کوئی ہوکا ݙے چا۔ کیا قسم دا؟ ہاں، سوائے شغل میلہ ݙیہدے کھڑے۔ نہیں تاں جنازے دا اعلان کر چا۔ اچھا، اے حال ہے بھئی، میلہ جو فیاض کرایا، مزہ آندا پئی؟ ہاں، بالکل مزہ آندا پئی۔ تیکوں آندا پئی؟ ہو۔ اچھا۔ شغل میلہ ہے، انجوائے تھیندا پیا ہے۔ انجوائے تھیندا پیا ہے۔ ہاں۔ ریفریشمنٹ تھیندی پئی ہے۔ ہاں، لوگ پریشان ہن نا۔ ہاں۔ ریفریشمنٹ تھیندی پئی۔ ٹھیک۔ میلے تھیندے نہیں پئے، پابندیاں۔ ہاں، مہنگائی دی وجہ نال ہر بندہ عوام پریشان ہے۔ غریب ہے۔ ہر بندہ گھر۔ پولیس ودی رہ، کجھ نہیں آہدی۔ پولیس نے کیا کرنا؟ آؤ جناب، آؤ۔ ہاں، آئی۔ حوصلہ افزائی دا شکریہ جناب۔ منشی صاحب، اگر طبیعت خوش ہے جناب، تاڑیاں۔ بس ہݨ جاؤ، ہݨ جاؤ بس۔ ہاں، اے ݙو ڈائیلاگ پکے۔ ٹھیک ہے جی، مہربانی۔ آپ، فرسٹ انعام کتنا ہے؟ 500، 500 انعام ہے۔ فرسٹ انعام؟ 5000۔ فرسٹ انعام 5000 نہیں، 50,000 ہے۔ اوئے، فرسٹ انعام 50,000 نہیں؟ ہاں، 50,000۔ اے تے 5000۔ 50,000 ہے، آکھ۔ فرسٹ انعام۔ او چاچا، عباس کول پڄ ݙیندا پئے، جیڑھا گݙو جیتے ویسی 50,000 روپیہ۔ 50,000 روپیہ۔ تے نال ہک کم۔ او خوشی واسطے۔ او انجوائے واسطے۔ اچھا، آکھ یار۔ کیا آکھاں؟ پہلا انعام 50,000۔ ہاں۔ ایویں اسی آواز وچ آکھ۔ تے آواز بہت سوہݨی۔ میݙی آواز سوہݨی کونی۔ تے سیکنڈ انعام 10,000۔ سیکنڈ انعام 10,000۔ ہاں، ہاں۔ فائدہ کیڑھا آیا؟ کیر دی؟ ہݨ منہ گندا کیتی۔ تھوڑی دوائی رے منہ چا کیتے کٹھا۔ منہ ایویں جیویں قیامت آوݨ دے 2 منٹ پئے ہوئے۔ یار، اتھاں تاں مزہ کوئی نہیں نکلو ہے۔ کارا، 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 اُتے ہو جائے، تھوڑا بڑا بھی آ، کوئی چیک کر۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ الحمدللہ جی، ٹھیک ٹھاک۔ اے گھنو جلیبیاں گھنو، کھاؤ جی۔ سݨاؤ جی۔ کیڑھی جاہ توں آئے وے جی؟ اساں آئے ہیں جی، لیے چوں آئے ہیں۔ لیے چوں؟ جی ہاں۔ اچھا، اتھاں یعنی کہ نا جلیبیاں the sale لائی اتھاں جلیبیاں سیل لائی کھڑے ہیں۔ عوام واسطے۔ عوام واسطے سہولت حال بݨے پئے ہیں۔ اتھاں بکھ توں عوام مر ویندی ہے۔ ہاں، ہاں، ہاں۔ کچا ہے نا؟ کچا ہے نا، اتھاں عوام شام پتہ ہی کونی۔ باقی یعنی کہ دکاناں شکاناں تاں کونی نا، تاں تہاݙا آپ۔ ہاں، ہک اڈا سا لڳا پئے پکوڑا جلیبی دا۔ صحیح ہے۔ چاہ ہوندی ہے، پکوڑا ہوندا، جلیبی ہوندی ہے۔ ریٹ شیٹ کیا ہے جلیبی دا؟ کتنے کلو ہے؟ اتھاں جلیبی 240 روپے کلو وچیندے پئے ہیں۔ اچھا۔ ہاں۔ او مارکیٹ والا ریٹ ہے؟ مارکیٹ دا 300 the rate ہے۔ ہاں، کیا شو دی؟ اچھا، تے ݙوجھا اور پکوڑے؟ پکوڑے ہکو ریٹ، جلیبی ہکو ریٹ ہے۔ انجوائے کریندے پئے وے، مزہ آندا پئے؟ او مزہ، کیا بات ہے بھائی۔ زبردست ہے۔ زبردست، چس آئی پئی سب۔ اڳلے میلے دا تہاکوں پتہ ہوسی، اڳلے میلہ کوئی ہے؟ فی الحال اڄ اعلان کریسن کہ میلہ مکسی، بس پتہ لڳسی کہ اڳاں میلہ کݙݨ ہے۔ اچھا۔ اے اوں ٹائم اعلان تھیندا کہ میلہ مک ونڄے، بعد اعلان کر ݙیندے نے، میلہ جیڑھا میلہ ہے۔ ہاں، اڳلی جاہ تے ہوسی تاں اعلان تھی۔ اعلان تھی ویسی۔ ٹھیک ہے جی۔ کل سو چک دانداں دا میلہ ہی ہے، اتھاں ویسوں، اللہ خیر کرے کل۔ اچھا۔ ہاں۔ او کیڑھی جاہ تے؟ او فتح پور دے نال سو چک ہے۔ سو چک؟ ہاں، اتھاں دانداں دا میلہ۔ دانداں دا میلہ۔ ہاں۔ ہاں، اتھاں تساں اتھاں دا کیا بات ہوندی، اتھاں عوام بڑی ہوندی، اتھاں غریب لوگ ہن، ریڑھیاں والے ہن، ہاں، ہاں۔ اے خرچہ نہیں کریندے، داند والے ہوندے زمیندار، ہاں۔ او تاں خرچے کریندے، سیل ہی تھیندی ہے نا۔ خرچہ، ٹھیک۔ کیا ناں ہے جی تہاݙا؟ میرا نام خالد ہے سائیں۔ خالد؟ جی ہاں۔ ٹھیک ہے، محمد خالد، مہربانی۔ ٹھیک ہے سر۔ ٹھیک ہے جی۔ اے مرتضیٰ ہے، مرتضیٰ ہوٹل والا۔ نویں ریڑھی لوڈ تھیندی پئی ہے۔ پچھدے رکھݨ کتنی اٹ لوڈ کریندے پئے۔ ایندے تے کتنی اٹ لوڈ کریندے پئے؟ ایندے تے لݙیندی پئی وی 400۔ 375۔ ایندے تے؟ جی ہاں۔ تے جیڑھا ہݨ جیڑھا اتے چاڑھی تے ڳیا تے خالی والا ہے، جیڑھا کہ نہیں چڑھ سکا، اوندے تے کتنی اٹ ہے؟ او، اے اوہی والی ایندے تے لݙیندی پئی۔ 400؟ نہ۔ 375۔ ہاں۔ 375۔ اوہی گݙاں دے پچھلے تے 400 تھیسی والا۔ اچھا، پنجی پنجی ٻدھے دے آن؟ ہاں۔ ہر گݙاں نال؟ جی ہاں۔ اچھا، اچھا، اچھا۔ ٹھیک ہے، ٹھیک۔ ایندے تے جی it load تھیندی پئی ہے 375۔ آؤ، آؤ، ٹپو، ٹپو۔ اے گݙو چاڑھی تے چڑھ کے پچھا والا ہے۔ ایں گݙو دا مزہ کونی آیا۔ کیا حال ہے؟ کتنے لوڈ تھیندی پئی؟ یار، میں کونی، ہݨ آیا میں وی۔ میں ان پڑھ ہاں، میں پتہ کون۔ 375 لوڈ تھیندی پئی ہے۔ اے گݙو کیندا ہے؟ سجاد۔ سجاد۔ سجاد دا؟ جی۔ کتنے اینٹ لوڈ تھی پئی؟ 350۔ 375، 80 ہے۔ 375 ہے؟ ہاں۔ اڳے کوئی چاڑھی تے چڑھا ہے؟ اے اڳے کونی چڑھا ہے۔ پہلی دفعہ چڑھدا؟ ہاں، پہلی وار چڑھدا پیا۔ 375 اینٹ لوڈ تھیندی پئی اس گݙاں تے، تے مالک دا ناں ہے سجاد حسین۔ ٹھیک ہے۔ توں آپ ہے؟ اے سامݨے کھڑے، اے جیڑھا۔ اے ایندے کول انٹرویو۔ اچھا۔ مالک دا منہ ݙیکھ۔ منہ پاپڑ والی۔ سجاد حسین کیا؟ سجاد حسین کیا حال ہے؟ کیا حال ہے سجاد حسین؟ ایݙے بوگارو لوڈ کرے دے کھڑے۔ ایݙے ڳالھ کر۔ توں ایݙے انٹرویو ݙے۔ کیا حال ہے؟ خیر۔ ٹھیک ہے۔ جی ہاں۔ پہلے چکر یعنی کہ لوڈ تھیندی پئی ہے؟ جی ہاں، پہلے۔ کتواں میلہ تیرا اے لوڈ کر کے؟ پہلا میلہ۔ پہلا میلہ۔ جی ہاں۔ تے کتنی لوڈ کرا پئی؟ 375۔ 375۔ تے جیڑھا ہݨ اس توں بعد جیڑھا لوڈ تھیسی، او اوندی ریٹ کتنی ہوسی؟ او 400۔ 400۔ اس مالک دا کہݨا ہے؟ اس مالک دا کہݨا ہے؟ مالک پتہ نہیں کیڑھا ݙیندے ہݨ، اے پتہ ہی اچھا، اچھا، اچھا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ ٹھیک ہے۔ کیڑھے علاقے چوں آئے ودے؟ اساں جھنگار توں۔ اسڑ تھیندے، اسڑ۔ اسڑ۔ سید دی وستی توں آئے ودے۔ اچھا۔ ہݨ گݙو شݙو ہے؟ جی ہاں۔ کوئی او چاڑھی تے چڑھے؟ جی ہاں، چاڑھی کھڑے 300 تے۔ 300؟ جی ہاں۔ تے اے تھیندا پئے 375 نال۔ جی ہاں۔ لوڈ تھیندا پئے، اس توں اڳلا 400 نال؟ جی ہاں۔ آخری رزلٹ کتنا آسی؟ آخری آ جیڑھی ہوسی فائنل۔ 600؟ ہاں۔ عباسو دا گݙو آہدا پئے؟ جی ہاں۔ 600۔ جی ہاں۔ چڑھ ویسی؟ چڑھ ویسی۔ اچھا، ٹھیک ہے جی۔ اے گݙو جیتا ودا ہے؟ جی ہاں۔ کتنے ریٹ تے؟ 600۔ اے؟ السلام علیکم۔ اے گݙو جیتا ودا ہے؟ جی ہاں۔ کتنے ریٹ تے؟ اے 500 تے۔ اے ہݨ جیتا ہے؟ نہیں، نہیں۔ پہلے جیتا۔ اچھا۔ او کیڑھے بٹے تے میچ تھیا؟ او نویں موڑ تے۔ نویں موڑ تے۔ ہاں۔ 500 ریٹ تے چڑھ ڳیا؟ ہاں۔ تے ہݨ کتنا ارادہ ہے، کتنے ریٹ تے چڑھیسو؟ ہݨ چڑھیسوں 500 تے۔ 500 تے؟ ہاں۔ ٹھیک۔ مہربانی۔ کیا ناں ہے جی تہاݙا؟ عمران۔ عمران۔ محمد عمران۔ جی۔ ٹھیک۔ یکی مکمل ویڈیو ہوسی۔ ٹینشن نہ گھن۔ السلام علیکم احسان اللہ صاحب۔ کیا حال ہے؟ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ ایݙے منہ کر۔ ریڑھی ہے اپݨی؟ جی ہاں۔ کتنی لوڈ کریندا پئے تے کتنا تے چڑھیندا پئے؟ حال تاں کٹی ودن دے، لݙیسوں کتنے لݙیسوں۔ اندازہ 450 تے چڑھے۔ اڳے کیا میلے تے بھڄا ہے؟ ہاں، اے ودا کو ݙیکھ کھڑے۔ اچھا، اڳے کیا میلے تے بھڄا ہے؟ جی، جی، بھڄدا رہ ڳئے۔ کتنے ریٹ تے؟ 400 تلے چڑھا ودے۔ اچھا، 400 چڑھا ودے۔ ٹھیک، مہربانی۔ میلے دا مزہ آندا پئے؟ میلے دا مزہ آندا پئے؟ ہاں، مزہ آندا نہیں پیا۔ اچھا؟ جی۔ انجوائے ٹھیک تھیندی پئی؟ جی، جی، جی۔ بالکل نویں پارٹی آ ڳئی ہے، نویں گݙاں آ ڳئے، نویں بندے آ ڳئے تے گݙاں دے پوتر آ ڳئے۔ ریڑھی بھائی بالکل تیار ہے، ریڑھی اٹاں دی بھریج کے تے گݙو آندا پیا جی۔ تے اے تساں ݙیکھو، اے مشکل ہے۔ اے گݙو نہیں چڑھدا، نہیں چڑھدا، نہیں چڑھدا، نہیں چڑھدا۔ اے گݙو نہیں چڑھا، نہیں چڑھدا۔ سلی تلے ݙی ونڄو۔ کتنی اٹ آئی؟ اٹ 475، 475۔ 375، 375۔ 375 اٹ، گݙو نہیں چڑھ سڳا۔ اے گݙو ہے جی، 375 اٹ تے گݙو نہیں چڑھ سڳا۔ ݙس تاں سہی۔ نہ کھڑا، نواں گݙو نہ کھڑ۔ ساری عوام اتھاں ہی کھڑے۔ نہیں، نہیں، نہ۔ ہٹ۔ کیڑھا مالک ہے بھٹیاں دا؟ مالک کیڑھا ہے؟ فیاض کیڑھا ہے؟ توں ہے؟ فیاض بھٹی۔ اے سامݨے آ بھئی، آ مولی یار، مولی یار، آ پچھے لا۔ اتھے آ۔ اوئے بڑا منہ صاف کرݨے تو۔ اوئے بڑا اوئے فیاض آ، اورے آ۔ او انٹرویو تے اورے آ، اورے آ، اورے آ، اورے آ۔ گپ، ہݨ گپ ختم، اورے آ، اورے آ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا نام ہے جی تیرا؟ فیاض۔ فیاض حسین، کیا حال ہے؟ ٹھیک ہے۔ جی ہاں۔ اے کتنے میلے تے گݙو چڑھیندا پئے؟ اے ݙوجھے تے۔ ݙوجھے تے۔ ہاں جی۔ پہلے میلے تے کتنے اٹ لوڈ کیتی ہاوی؟ پہلے 400۔ 400۔ ہݨ؟ ہݨ 400، پہلے 250 لݙی سے۔ اچھا۔ او کراس کیتے تے بعد ہݨ 400 لیندے پئے۔ 400 لیندے پئے۔ جی ہاں۔ تاں امید ہے؟ امید ہے۔ چڑھ ویسی؟ کݙاں ریڑھا گھڑسی۔ اچھا۔ ریڑھا گھڑسی۔ مہربانی فیاض، آہدا گݙو راڑا کڈھسی۔ فائنل ہے، فائنل ہے۔ بھائی، بھٹی والا گݙو فائنل چڑھدا پئے۔ فائنل ہے ہݨ نا؟ نہیں، نہیں، اے فائنل ہی بیٹھے ہݨ بعد۔ اچھا، اچھا۔ بھٹی والا۔ یا گھر ویسی۔ اے جی بھٹیاں دا گݙو ہے، 400 ایڑ دے اتے ایکوں چاڑھی چڑھیندے پئن تے اے ݙوجھی ایندی چاڑھی ہے۔ پہلی ہک میلہ تھئے تے 400 تے چڑھ ڳئی۔ چڑھ ڳئی۔ تے ایندا ݙوجھا میلہ، ݙیہدے رکھڑے چاڑھی چڑھدا یا نہیں چڑھدا۔ نہیں چڑھدا۔ گݙو لوڈ تھی ڳئی ہے 400 ایڑ دے اتے، تے گݙو روانہ تھیندا پئے، راہ صاف تھیندا پئے۔ تے اے ݙیکھݨا بھئی چاڑھی چڑھدا یا نہیں چڑھدا۔ بھٹیاں دا گݙو تیار تھی کے آندا پئے بھائی پروٹوکول نال۔ تھوڑے تھوڑے پچھاں تھی ونڄے، پچھاں گݙا کھڑے، لوکاں گݙا لݙا۔ اوئے لالے بنے تے تھی، بنے تے تھی۔ سارا فائدہ، سارا دا۔ ہاں، ہاں۔ بھٹیاں دا گھوڑا بالکل تیار ہے، نکلدا پیا بھائی، اپݨی جھا چوں جھا چھڑیندا پیا۔ ویڈیو بݨ پئی۔ ہاں۔ اوئے ٹورو، اے یدی دے ٹورو۔ سارے میموری فل تھیندی ویندی۔ بھٹی کوں چھیݨا کولے دے۔ ݙیو تاں، ݙیو تاں، خیر، کجھ نہیں تھیندا۔ اے بھٹیاں دا گݙو چھیݨے توں بغیر رکا۔ بھٹیاں دا گݙو چھیݨے بغیر۔ صبر کر، صبر کر، صبر کر۔ اوئے کھڑا کر۔ ہٹ ونڄ۔ ہٹ ونڄ۔ مار مرے، چھمکی مار۔ ہٹ ونڄ، ہٹ ونڄ، ہٹ ونڄ۔ خیر ہے، خیر ہے، خیر ہے۔ بھٹیاں دا گݙو بھئی رہ ڳیا ہے، بھٹیاں دا گݙو رہ ڳیا ہے۔ تہاکوں آہدے تاں رہن، صبر کرو۔ ݙیندے پئے۔ اوئے، اوئے۔ اوئے، چھیݨا ݙیو چا تاں بھلا، بھلا بھڄوا گھنو۔ ݙیو چا یار، ݙیو چا، بخیلا نہ کرو۔ جے مکر ہے، کراڑ دا پتر۔ نواں گݙو بھریندا پیا بھئی، نویں ریڑھی تیار تھیندی پئی۔ میلہ تاں چھیݨے بغیر والے دا۔ اے گݙو تیرے۔ تخیلت کیتے نے۔ اے کون ہے مالک گݙاں دا؟ اچھا، اچھا۔ توں وت کیوں نپی کھڑا؟ نپی کیوں کھڑا؟ میں چھوڑ ݙیواں، توں کیا؟ چھوڑ ݙے۔ مالک نپے نا، جیڑھا مالک ہوندا، او نپے نا۔ کیا ہے؟ کیا مسئلہ ہے؟ تیݙا جگیر ہے؟ تیݙا جگیر ہے؟ ہاں۔ جگیر کیڑھا ہے؟ انٹرویو ہوندا کیندا؟ جگیر دا۔ یہ پڳ والا تاں نہیں؟ یہ کھڑا ہے۔ یہ۔ اچھا، اچھا، لڑ ڳئے، لڑ ڳئے۔ کتنے لوڈ تھیندی پئی ہے؟ 400۔ 400۔ تے ذرا اے گݙو چڑھا پھٹیاں والا رہی ہے۔ اے 400 تے رہی ہے۔ 400 تے رہی ہے۔ ٹھیک ہے، ٹھیک۔ ریڑھی بالکل تیار ہے، 400 ایڑ دے اتے گݙو کوں چاڑھی چڑھیندے پئن۔ تے مالک دا ناں کے؟ مالک دا ناں پتہ نہیں۔ ہیں؟ مالک دا ناں کے؟ زما۔ زما۔ زما لاہوری۔ مالک دا ناں ہے زما لاہوری۔ گݙاں مالک دا ناں ہے زما لاہوری۔ ہݨ گھن لگا۔ او گݙو ڳیا اٹاں دے وچ۔ اے ہے ساݙا دیسی ماحول، اے ہے ساݙا دیسی فل ماحول۔ بڑا مزہ آندا پیا، انجوائے کریندے پئے ہیں۔ گݙاں چاڑھیاں تے چڑھدے پئے ہن تے لاہندے پئے ہن تے اٹاں کھنڈدیاں پئیاں ہن۔ ہݨ میراثیاں دی عید، ویلاں شیلاں کٹھیاں کریسن، ویلاں گھنسن۔ سجو جیت ڳئے جی، 400 ہٹ تے۔ ݙوجھا گݙو تیار تھیندا پئے، کیا ناں ہے مالک دا؟ زہیب دا گݙو پئے تیار تھیندا پئے، کتنے لوڈ تھیندی پئی ہے؟ 400 تے گݙو پئے چڑھدا پئے زہیب۔ اس چاڑھی دے اتے گݙو 400 اٹ لڑ کے تے چڑھ ڳئے باحفاظت، باخیریت۔ اے ساریاں اٹاں کھنڈ ڳئیاں، کیونکہ ریڑھی جیڑھے ویلے اتھوں لاہندی ہے لئی توں، تاں ساریاں اٹاں جیڑھیاں ہوندیاں او کھنڈ ویندیاں، ڈھہ ویندیاں تے بکھر ویندیاں۔ تاں اے گݙو چڑھ ڳیا جی 400 اٹ تے، تے سارے جیڑھے برادران ہن، برادری والے سارے خوش ہن، اوندے خاندان والے، دوست احباب سارے خوش ہن۔ بڑا لطف آندا پیا، بڑا مزہ آندا پیا، انجوائے کریندے پئے ہیں اس میلے کوں۔ اوئے، ایہو مالک ہے؟ ایہو مالک ہے؟ ایندا ناں اورا کر، منہ اورا کر۔ ایندا منہ اورا کر۔ اے ہے جی مالک، جیندا گݙو 400 اٹ چڑھ، 400 تے۔ 375۔ 375۔ 375؟ ہاں۔ 375 ہوندے، 375۔ ٹھیک۔ 375 اٹ تے گݙو بھائی چڑھ ڳئے چاڑھی۔ زبردست۔ ویڈیو بݨا بݨا ڳیا میں تھک، پئے ڳئی سر درد تے پیندا پیاں چاہ۔ تہاکوں اعتبار نہ آوے تاں ݙیکھ گھنو۔ ٹھیک ہے، چاہ پیندا پیا، چاہ توں بعد ویڈیو شوٹ کریسوں۔ السلام علیکم۔ السلام علیکم، کیا حال ہے بھائی؟ میں آکھیا نا السلام علیکم۔ جی ہاں۔ توں آکھ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہے۔ طبیعت صحت ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک بھائی۔ کیڑھے علاقے چوں آئے ودے وے؟ چھینا چوں۔ میلہ ݙیکھݨ آئے ودے وے تے گݙو بھڄاوݨ آئے ودے؟ کھوتا ہے ساݙا۔ اپݨا ہے؟ جی ہاں۔ کتنے کھوتے آئے نے توں چھینا چوں؟ ہکو ہے۔ تیݙا ہے؟ جی ہاں۔ بھڄایا ہے وی؟ جی ہاں۔ بات؟ چڑھ ڳیا۔ کتنا تے؟ 400۔ 400 تے چڑھ ڳئے؟ جی ہاں۔ اے ایہو گݙو ہوندا نا جیڑھا ہݨ چڑھے؟ جی ہاں۔ تیݙا گݙو ہے؟ جی ہاں۔ اے بگا گݙا ہݨ۔ اے جیڑھا ہݨ چڑھا ہے؟ جی ہاں، او سامݨے کھڑا ہے۔ نال تاں توں کونا؟ جی۔ توں نال تاں کونا گݙا؟ اتھے ہی کھڑا، میں اڳوں ویڈیو بݨیندا رہیا۔ توں بݨیندا رہے ویڈیو؟ اچھا۔ تیݙا ذاتی گݙو ہے؟ جی ہاں۔ زبردست۔ 375 تے چڑھا ہے؟ 400 پوری۔ پورا 400؟ جی ہاں۔ ہاں، پورا 400 تے اے باقی 425 تے چڑھدا پیا۔ جی ہاں۔ توں کیڑھے بٹے تے ہوندا؟ میں چھینے۔ بلوچاں کول، جی ہاں۔ اچھا۔ جی ہاں۔ زبردست۔ اڳے کوئی میلے تے ڳئے؟ نہیں، پہلا۔ پہلا میلے تے آیا کھڑے؟ جی ہاں۔ نہیں، پہلے میلے توں آیا کھڑا یا گݙو آیا کھڑے؟ نہیں، نہیں، میں آیا۔ میں آہدا پیا بھئی، آہدا میں پہلے میلے تے، توں آیا کھڑا، گݙو پہلے میلے تے آیا کھڑا۔ اچھا، اݙے، اݙے بݨا ہݨ، اݙے۔ 425؟ ٹھیک ہے۔ ٹھیک ہے، 425 ایڑ تے گݙو بھڄدا پئے، ݙکھائے۔ ویڈیو توڑ ویندی پئی اڳاں۔ ہاں چاچا، شروع کر ݙے۔ اڳوں ہٹے۔ چڑھے تو چڑھے، نہ چڑھے تو سائن دی جائے۔ گݙو بھئی 425 اٹ لوڈ کر کے تے چڑھ چڑھدا پیا، ݙیکھا ݙیدھیا، ݙیکھا چڑھ چڑھدا یا نہیں چڑھدا۔ کیڑھے علاقے دا گݙو ہے؟ چھینا دا گݙو ہے جی۔ چھینا شہر دا، ایویں نا؟ گݙو تے چھینا ہوسی۔ میں بھڄݨ جوڳا کونا۔ چاچا، ٹائم ضائع نہ کر۔ اچھا، اے گݙو چڑھ ونڄے نا۔ گݙو چڑھ۔ کیا حال ہے؟ ٹھیک بتا؟ میں تو پہچاݨا نہیں۔ کتھاں؟ او موٹر سائیکل والا؟ ہاں، ہاں۔ اچھا۔ اچھا، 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 ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ توں تاں یار اڳے موٹا تازہ ہاویں، تاں کتھے ڳئی؟ او چڑھ ڳئی ہے۔ او چڑھ ڳئی ہے، گݙو، گݙو بھئی چڑھ ڳئی ہے۔ ہیں؟ بمپر ٹٹ ڳئے۔ اے ݙیکھو بھائی، سرائیکی ماحول، دیسی ماحول، ساݙا وسیب۔ گݙاں دا بھی بمپر ٹٹ ڳیا، ریڑھی دا بمپر۔ انہاں کوں ݙیکھ، کنجراں کوں ݙیکھ نا۔ ہاں۔ واہ کنجر واہ۔ ریڑھی دا جی بمپر ترٹ ڳئے۔ اے ݙیکھو یار۔ ہک سائیڈ دے اتے ریڑھی تھئے تے بمپر ترٹ ڳئے، وزن ڈھڳ سارا ہئی نا، ایندی وجہ توں ریڑھی دا بمپر ترٹ ڳئے۔ خیر ہے، 500-600 دی ݙانگ ہے۔ کتنے دا بمپر ملدا ہے؟ 1000 روپے دا۔ 1000 روپے دا بمپر پیا نواں پوسی۔ اچھا خیر، کوئی مسئلہ کونی، چھوٹے موٹے کیس تھیندے رہندے۔ کتنا؟ بس۔ اے تکڑے۔ اوئے، اوئے، کیا مسئلہ ہے؟ اوئے، ݙے یار، اوئے۔ ݙے یار، انٹرویو ݙے۔ حال سݨا، میلے تے آیا تاں مزہ آندا پئے؟ مزہ آندا پئے۔ تے کھڑ، اے اورے، اورے، اورے۔ لوکیشن ݙکھیندے ڄلوں نا۔ اے جی میلے دا ماحول گݙوں چڑھا ہے تے لیکن بمپر ترٹ ڳئے۔ اوئے مت آئے۔ انٹرویو کیتے کھڑے ہیں تیری۔ وعلیکم السلام۔ خیر ہے؟